کوئٹہ ءِ محکمہ ایس اینڈ جی اے ٹی حکومت بلوچستان ءَ یک جارانکے شنگ کتا۔ جارانک ءِ ردا تیوگیں صوبہ ءَ 6 ستمبر ءَ 12 ربیع الاول 1447 ہجری ءَ عید میلاد النبی ءِ موہ ءَ عام تعطیل بی۔ اے درگت ءَ درستیں سرکاری، نیم سرکاری ادارہ ءُ کارگس بند باں۔ 6 ستمبر ءَ تیوگیں بلوچستان ءَ موبائل انٹرنیٹ سروس ہم بند باں۔ خیبر پختونخوا ءَ 8 ماہ ءِ نیام ءَ ناشرکاری ءِ 605 ویل رپورٹ بوتگ، 138 لس مردم بیران بوتگاں۔ سی ٹی ڈی ءِ رپورٹ ءِ ردا اے سال ءَ 351 ملزم نام گپت کنگ بوتگ ءُ 32 کشگ ءُ پنچ دزگیر کنگ بیتگ۔ پاک فوج ءُ ایدگہ قانون نافذ کنوکیں ادارہانی نیمگ ءَ سندھ ءَ ممکنہ ہار ءِ خطرہ ءِ پیش نظر حفاظتی گامگیج زیرگ بیتگ۔ ریڈیو پاکستان ءِ ردا پاکستان ءَ انوگیں ہور ءُ بھارت ءِ آبی جارحیت ءِ پیش نظر فوجی دستہ حساس دمگانی ضروری ساز ءُ سامان ءَ گوں تعینات کتگاں۔ سندھ رینجرز، محکمہ آبپاشی ءِ تعمیری ءُ مرمتی کار ءَ مامور عملہ ءَ سیکورٹی فراہم کنگ ءَ۔ کراچی ءِ جتائیں دمگاں استیں ہور ءَ پد جتائیں ٹاؤن انتظامیہ ءِ نااہلی پدر بوتگ۔ شہر ءِ گیشتریں دمگ پرشت پروشاں، ہمک جاہ ءَ گند ءُ گسڑانی آکوٹ جوڑ بوتگ۔ لس مہلوک ءِ ہمراہی ءَ بیپاری طبقہ ہم پریشان اِنت۔ کے پی کے ضلع کرک ءَ ناشرکاراں پولیس ءِ سرا ارش کتا، چریشی ءَ اسٹیشن ہاؤس آفیسر ءَ ہوار سئے اہلکار شہید۔ رپورٹ ءِ ردا کرک تحصیل بانڈا داؤد شاہ ءَ ارش کنوکاں پولیس پارٹی ءِ سرا تیرگواری کتگ۔ اقوام متحدہ ءِ سیکرٹری جنرل انتونیو گوترس ءَ پاکستان ءِ انوگیں تباہ کن ہار ءِ سرا بژن درشان کتگ ءُ گوشتگ کہ چریشی ہار ءِ سبب ءَ بازیں مردم بیران بیتگ، چوشکہ 15 لکھ مردم اثرمند بیتگ۔ سیکرٹری جنرل ءِ بالکار اسٹیفن دوجارک ءِ ردا اے ہار ترندیں مونسون ہورانی سبب اتکگ، ایشی ءَ چہ موسمی بدلی گیش سنگین جوڑ بوتگ۔ صوبائی مشیر اطلاعات بیرسٹر ڈاکٹر سیف ءَ گوشتگ، انسانی ہمدردی ءِ تہا افغان مہاجرین ءِ واتری ءِ عمل زوت وڑا دارگ لوٹی۔ یک بیان ءَ ربالکار ءَ گوشتگ، افغانستان تباہ کن زمین چنڈ ءِ تاوان ءَ چہ دوچاریں۔ آئی ءَ گوشتگ، انوگیں زمین چنڈ ءَ بیران ءُ ٹپی بیوکیں مردمانی مزنیں کچ مہاجرین ئیگیں، اے وڑیں جاورحال ءَ افغانستان ءِ کمک کنگ لوٹی۔ مزن وزیر شہباز شریف ءَ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ رابطہ ءِ تہا مزن وزیر ءَ سر وزیر بلوچستان ءَ چہ کوئٹہ ءَ بیوکیں تراک ءِ سرا افسوس درشان کتگ۔ ٹپیانی واستہ زوت جان دراہی ءِ دعا ہم کتگ۔ سر وزیر بلوچستان میر سرفراز بگٹی ءَ سول اسپتال کوئٹہ ءِ ٹراما سینٹر، سی ایم ایچ ءِ تر ءُ تاب کتگ۔ شاہوانی اسٹیڈیم تراک ءَ چہ بیوکیں ٹپی مردمانی عیادت کتگ۔ محکمہ جان سلامتی حکام ءَ سر وزیر ءَ ٹپی مردمانی علاج ءِ بابت ءَ تفصیلی بریفنگ داتگ، چوشکہ سر وزیر ءَ واضح کتگ کہ علاج ءَ ہچ وڑیں کمی مہ بیت۔ پنجگور ءِ دمگ سوردو ءَ چہ یک مردمے لاش دست کپتگ۔ پولیس بنشون ءِ ردا لاش ءِ جسم ءِ سرا تیر ءِ نشان ءَ، لاش ءِ پجار سبزل ولد لال محمد ءِ نام ءَ چہ بوتگ۔ پولیس ءَ ویل ءِ گیشیں پٹ ءُ پول بنا کتگ۔ نوابزادہ میر جمال خان رئیسانی مینگل ہاؤس ءَ سر بوتگ۔ نوابزادہ میر جمال خان رئیسانی ءَ جھالاوان عوام سروک سربراہ میر شفیق الرحمان مینگل ءَ گوں گند ءُ نند کتگ۔ گند ءُ نند ءَ دو نیمگی دلچسپی ءِ امور ءُ بلوچستان ءِ سیاسی جاورحال ءِ سرا تبادلہ ہیال کنگ بوتگ۔ اے نیام ءَ بلوچستان ءِ سیکورٹی جاورحال ءُ ناشرکاری ءِ ویلانی سرا گپ بوتگ۔ مزن وزیر شہباز شریف مروچی وتی چینی ہم منصب لی چیانگ ءَ گوں ہاسیں گند ءُ نند کنت۔ ایشی ءِ تہا سرمایہ کاری، ٹیکنالوجی، تعاون ءُ دو نیمگی سیادی ءِ دیمروی ہوار جتائیں دمگاں ہاسیں امور ءِ سرا تبادلہ ہیال کنگ بیت۔ مزن وزیر دورہ چین ءِ نیام ءَ اے دگہ اعلی سطح ءَ گوں گند ءُ نند ءِ ہم شیڈیولے، ایشی ءِ تہا اقتصادی تعاون ءُ جتائیں پڑاں شراکت داری گیش مضبوط جوڑ کنگ ءِ سرا گپ کنگ بیت۔ گجرات ءَ 577 ملی میٹر ریکارڈ ہور ءَ چہ برساتی نالہ پر بوتگاں، بازیں دمگ ڈبتگاں، کشاراں تاوان رستہ، شہری دمگاں آپ اوشتاتگ، ڈسٹرکٹ جیل ءُ احاطہ سیشن کورٹ ءَ ہور ءِ آپ اتکگاں، بازیں قیدیاں لاہور ءُ گوجرانوالہ جیل ءَ منتقل کنگ بوتگ۔ تیوگیں ضلع ءِ تعلیمی ادارہ مروچی بند باں۔ ترک فضائیہ ءِ سروک سربراہ جنرل ضیاء کمال کادیوگلو ءَ پاک فضائیہ ءِ سروک ایئر چیف مارشل ظہیر احمد بابر سدھو ءَ گوں گند ءُ نند کتگ۔ I S P R ءِ ردا گند ءُ نند ءَ دمگی سلامتی، دفاعی تعاون ءُ جدید جنگی حکمت عملی ءِ اشتراک ءِ سرا تفصیلی گپ تران بوتگ۔ ایئر چیف مارشل ءَ دوئیں ملکانی دیرینی سیادی ءُ ترک کیڈٹس ءِ پی اے ایف اکیڈمی ءِ تربیت دو نیمگی تعاون ءِ ہاسیں سنگ میل قرار داتگ۔ پاکستان ءَ افغانستان ءِ زمین چنڈ ءَ اثرمند بوتگیں مردمانی واستہ 105 ٹن کمکی سامان روانگ کتگ۔ ربالکار دفتر خارجہ ءِ ردا دری کارانی وزیر اسحاق ڈار ءَ افغان وزیر خارجہ امیر متقی ءَ گوں ٹیلی فونک رابطہ کتگ۔ اے نیام ءَ گپ ءُ تران کنان ءَ اسحاق ڈار ءَ گوشتگ، پاکستان مشکلیں وہد ءَ افغان مہلوک ءِ ہمکوپگ ایں۔ نائب مزن وزیر ءَ افغان زلزلہ اثرمندانی واستہ پاکستان ءِ نیمگ ءَ چہ دلی تعزیت ہم درشان کتگ۔